زحكوس ملأختي كاب كيورون تمت مصحف قدوس كيورون تمت مصحف قدوس كم زفلت بزحات بدرجة سيرتفيكيتين ديبلومان كمر قصانحة كومدما كاب ستفل عليك في العالم زركبوا لبقى تتعب الزوم تسأقى أملخ أول جيلة زبل تمرتي زمه زولو بيت تمرتي حجون تيس عن شدشان عمي أمسترا زبل تمرتي بمجد الزوم كاب ورح عسر تحادك جمر سلزخونة أب زوم بايبل سكول @gmail.com لايكت مهارو دليتكم صحاف لنا زبالة صحابة يتام استدليو أب سكرين زولو تليفونات دولو لنا نسخاتكم بروخاتكم. ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎም ማዓልቲ ንሪያ ቃል ብኡኡ ዶ በኣኻ ወይ በኣኺ ሓደ ሓደ ጊዜ ኣብ ጉዕዞ ክርስትና ገለ ሓሙሽተ ጠቕስ ክበኩም እሞ ኣሳላስልወን ሮሜ 8:1-2 እምበኣር ብክርስቶስ የሱስ ዘለዉ ኩነን የብሎምን ካልኣይ ቆሮንጦስ 5:14-17 ዝኾነ ብክርስቶስ ዘሎ ኤፌሶን 2:18 ብኡኡ ከዓ ክልቴና ናብቲ ዝፋን ጸጋ ምእታው ረኸብና ወንጌል ዮሃንስ 1:1-5 ብዘይ ብኡኡ ዋላ ሓደ ዝኾነ የለን ቀዳማይ ቆሮንጦስ 8:1-3 ኩሉ ብኡኡ ዝኾነ ንሕና ከዓ ንኡኡ እንኸውን ብኡኡ ድበሃል ዘሎ መኒ ክርስቶስ የሱስ እምበኣር ሎም ምሸት ክነግረኩም ዓወት ናትና ብኣና ኣይኮነን ወይ ብናትና ኣይኮነን ወይና ብንገብሮ ምንቀስ መንፈሳውን ስጋውን ምንቅስቃስ ኣይኮኑ ብእኡ እዩ ዓወት ተደሊኻ ማለት እዩ ካልኣይ ቆሮንቶስ 2:14 እቲ ብክርስቶስ ገይሩ ብክርስቶስ ሪኢኹም ዓወት ብኡ እዩ ብእኡ ጻድቅ ክትከውን ወይ ድማ ጽድቂ ኣምላኽ ክወሃበካ ተደሊኻ ብናትካ መንፈሳውን ስጋውን ሃይማኖታዊ ምንቅስቃስ ኣይኮነን ብእኡ እዩ ካልኣይ ቆሮንቶስ 5:18-20 ሕና ብእኡ ብእኡ ጌርና ጽድቂ ኣምላኽ ተባሂልና መታን ክንፅዋዕ ብእኡ ብክርስቶስ ብእኡ ማለት ኣብ ውሽጢ ክርስቶስ ማለት እዩ ቅዱሳን ኣብ ውሽጢ ክርስቶስ ማለት እዩ ሎሚ ሓደ ነገር ሳልሳይ ነጥቢ ከምፃልኩም እግዚኣብሔር ተመስገነ ይኹን ዕብራውያን 7:25 ነቶም ብእኡ ኣቢሎም ሂወት ዘለኣለም ክቦም ዝመፁ ሂወት ዘለኣለም ክቦም ይኽእል ኢል ሂወት ዘለኣለም ክቦም ይኽእል ንዘለኣለም ክትነብር ደሊኻ ዕውት ብሩህ ሂወት ብእኡ ክትመፅእ ኣለካ ብክርስቶስ ማለት እዩ ስለዚ ንሕና ክርስትያናት ዳግም ዝተወለድና ማለት እዩ ዓወት ክንደሊ ክብሪ ክንደሊ ህወት ክንደሊ ለውጢ ክንዘሊ ፕሮግረስ ኣብቲ መንፈሳውን ስጋዊ ምናብራን ንገብር ኮልና ብኣና ወይ ብኣኺ ወይ ብኣይ ዘይኮነ ብእኡ ክንቀርብ ኣለና ብክርስቶስ ክነግረኩም ኣብ ቅድሚ ኣምላኽ ብክርስቶስ የሱስ ምፅላይ እንታይ ማለት ብየሱስ ምፅላይ ቃል በቓላ ብቅድስና የሱስ ክርስቶስ ብጽድቂ የሱስ ክርስቶስ ብሓይሊ የሱስ ክርስቶስ ጸልያ ኣለኹ ማለት ስለ ዝኾነ ከምቲ ልክዕ ኣብ ኣፍሪቃ ከልና ናብ ሃገረ ኤምባሲ ኣሜሪካ ክንኣቱ ናይቲ ናይ ካምፓኒና ሽም ጥራይ ድሂ ርኦም ዝነፅጉና ወይ ዝቕበሉና ንዓና ከይረኣዩ ንዓና ይኮነ ንርኢ እግዚኣብሔርካ ብክርስቶስ ወዱ ክንመፅእ ከለና ናይ ወዱ ጽድቂ ቅድስና ስለ ዝረኣየ እዩ ዝምልሰልና ጸሎትና ሓደ ብእኡ ኣብ ቅድሚ ሰይጣን ከዓ ብክርስቶስ የሱስ ኢና ንቐርብ እዚ ማለት ከዓ ብናተይ ሓይሊ ብናተይ ጉልበት ብናተይ ክእለት ኣይኮነን ብናይ ግዜ ከየሱስ ክርስቶስ ቅልፅምን ሓይልን ንመፃካልና ስለ ንብሎ ኣጋንንትን ኣጋንታዊ ዓለም ዝኸዱ ካባና እንታይ እዮ መሲልኩም የሱስ ካብ ምስቲ ሞተ ንሲኦል ከዓ ምስከደ ከመይ ገይሮ ከም ዝቆራረፆ ቆሎሴ 2:12-15 ኣፅዋሮም ከም ዝገፈፎም ብግልፂ ከም ዘስተሓፈሮም ከም ስርዓት ይድረኣዮም ስለዚ ብእኡ ብክርስቶስ ውፁ ክንብሎም ከልና ንኸም እዮም ድሃድሙ ኣብ ገለገለ ጉባኤ ኣነ ስም የሱስ ከይፅውዓልካ ዝበልኩሉ ግዜ ዝቐትፍልዎ ፀጋንንቲ ምክንያቱ እዚዩ ብእኡ ሎሚ ክርስትያናት ብዙሕ ኢና ንብል ክሶ ምስ ጸለየትለይ ክሶ ምስ ጸለየለይ ኣነ ምስ ጸልኹ ምስ ጾምኩ ብተኣምራት እዩ እንብሎ ብዙሕ ነገር ኣሎ ፅቡቅ ክንሱ ኣምላኽ ግን እዩ ዝለኩም ዘለኹ ንናትክን ንናተይ ነገርን ከም መሓሽ ክልውጥ ዝኽኣለ ብክርስቶስ ስለ ዝመፃና እየ ብወዱ ኣትዩ ዝመፆ እግዚኣብሔር ንዋላ ሓደ ይጠልም ናቱ ባዕሉ ኣብ ወንጌል ዮሃንስ ኣርቲክል ማቴዎስ 3:17 ብእኡ ሰመርኩ ፍቱ ወደይ ንሱ ኢሉ እዩ ኣብ ማቴዎስ 17:5 ንዕኡ ጥራይ ስምዕዎ ኢሉ እዩ ኣብ ወንጌል ዮሃንስ 12 ኣጆኻ ወደይ ስመይ ከኽብሮ የባኣኸ ኢልዎ እዩ ዓውሉ ዝመለሰሉ ዘፍቅሮ ወዱ ንሱ እዩ
بقوت تمتينا تري صلوات ناس مع بقوت تمتينا تري أجان أنت رعدو بقوت تمتينا دنا نجر ناس تخخل عشان كاي إزي نتوم سرع دي ولهم إلى هرب أولس كي تتصبروهم بكريستوس يس نلمنكم علينا مالتو نسو أبزي ولو سب كريستوس مستوى علم كأززوه سيتبوز أتو ما أكلكم على لهم يلوم أنا نسخاتكم يمكن بكريستوس مستأكبنا ريهم تزق الإنسان كله بقوت خوينا عودة بكريستوس صليو بكريستوس أجان توقعو بكريستوس تزارو أوش كريستوس كنكم بقوة مخان مالتها مالتي كابت قدام أدم موتا نات دحرى أدم تافت زخنة نيمان النت لو سلز جبر عود ناتكم خون آمين ندبتنا دحرى حبريتا خقت صليو نيك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي انري نيك زيابير حسب مل اختم دحان سلز خنة نقول سو كتب صحود اللي الله كنت أدق أنتي كن جبر على النا زبلي. بمسرته كن فلت أنكر الدون زق بعنا حكي كل تعين تصدق يدله. رومية عشرة معرف كاب حد خص أربعة. فيليبي سالس معرف كاب حمشت خص عشرة. تقميت أنا اللوات تصدقتين. قدام عين تصدق ي. نايسب تصدق ي بحال سب زقبر تصدق ي. جيروزوم تصدق ي. كل أي عين تصدق خاء أملاخ ناتو تصدق خينا أنكايلو زبك تصدق بهي ملكع. أمبار أبكر مجزي أبير كتر إنا تخل أبكر مجزي أبير كتتو إنا تخل أملاخ ناتو صدق مصحبك ناتو صدق مصر أيمبر نايسب صدق مجزي أبير تنبت إسياس سوسان أربعة في قرش دشتة صدقنا نحن هذا جبرنا يلو إسياس تيو شركيو دربيو كد ما أملاخ فون فون يلو تزاري بوي موزان أملاخ صدق كتر أبكر ما أملاخ تر إنا خاب كنت بخميكن كبلا قال شو عتنت بخزارب كم زي كون أمه تحنت دخونت نجركن كزاربكم قطر حدا هاي ما نتوسب مخان هاي ما نتصب مخان هاي ما نتكام خبر عتقد كم حز هاي ما نتكاسي ذات صدق زي أيتهو بكاني أنا إمنته لني هاي ما نته لني إذا حزية دلخو إمنته هاي ما نتنجن أبكر ما أملاه صدق هو بن عايكلني هلو أتون أبتفع لي بيت إمنته هاي ما ندلو سبات عايكلني ناتو ونجلي وهان سلسام عرف كاب حدا صع شو دشته نهاي ما نت مراحي نهاي ما صح كورس ممهر نبيوس ما أنت إلو يس كورسوس كام ماين كان منفس تريته وليدك بزي حسك هذا لها من قصة سماك تقطو اي تخيلني كتري اي تخيل تقطو اي تخيلين سنبيدو كالا اي نتفي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاك قبل دو اوه ني املاك تصدق هو بناقنا كيلني قبرها وارات اسرا يمعراكاب حادق سعر بعته حادق كرنيولو الشموس قباري سنة اي نيري لما سحكو بس ندخاتاتي موسوط نيري لو أملاخ تتقبر النجار تقبلوه من قصة مايك أتوس لزيك الجن وانجيلك نجرة كاب يترس بها تسوي عكاها وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدوسان سالس هاي نتبي أبسلت أن سلزلنا أبناي بيت مرت خوينا أبصرح خوينا أبصرح علم خوين خل أبها ما نتوصلت أن خوين خل أبسلت أن مهلونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ يتوهنا إذا بقولكم خم جبرها وارد عصر عبارك وحدسك أربعة أو كارنيلس بعسلت أن يريز بلكم جين من قصة أملاك كأبتني أملاك صدق قبل كأيت خاله روماوس أبوي كأمات وشها من عمره فقرشديش قال لك تروماوس أبوي نيوس تدي قبل نفس ما كأتي كاله رابع عينتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وبرخ أروى استوت قبل خال خون أب زحت أرهوة من قصة ما كأتوه كاني أملاك صدق هو بكأنا كأدني ماركوس عصر يعرف رأيه خب حمشة جميركم تعب تام صباحي كل دخات الشيء كاس عبنا سولو إن ده حزن خدا يزبلك يسوس دحرى تزار برأيه أبهاب توم زو كله جنزب زلوم هبتي كون أنت تسأل إدله أب جنزبهم زو كله خمسة خدا صباحي من قست أملاك كم زي أتون أجركم على خلو دوسان حمشة ينتبي حمشة ينتبي إنه بلو نحنا معلتي فردنا خوي نسمع عنا معلتي مرت حدا معلتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو عش أو دي الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو ما صحك الناس ونقول له هنسحهم شيء معرف شر شيء معرف تأيد بالكزار كله بقول تي ودز اللو هو وتعلو ونقول له هنس سلس سلس عن شديشتن ودز يقول له جن قطع عملاخ قبل علي نبر نبر نهي وتكتو أيري أنا ونقول له هنسحهم شيء عشان أربعة تنكس عشان حمشان عليه سمع بس لا أخن إذا أمن نازل علم هو وتعلاته تدي سمع عني عليه سمع بذل أخن إذا أمن عزل ألم يوت علاته دحرت زاربا زاربا قوي تيس كرسوس
اتي ود املاخ سلازي امنا جندرو تفريد ولو وانجيل يوحنا سلسته ك 10 15 17 شعته بود زي امنا حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت النو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خبز عفر زي انا صاخوص سلازي قدسان تاي نبلالنا ايمن ناي زي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي كيرنا نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا مزوم صادقانا دبهالو خدا صبو مزوم دصرقو سناي زغبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق قرسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولو توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب اسران حمشتن ناتخ بدات كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تكبار خونه بناتو منقس اسك الري ايوب اسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قد ما املاك تصدق ولد سبيت خمل نصخون خل اشن قايد سبز حسخه ود سبزي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختونا قد مستريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قد مستريت يكونت لك برهانات بمول ازدي مقند راي اخوانا قد مصحت ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوت وكا تاني املاك صدق خدا غمي كنقبلها زي ادولكو يسوس وانجيل يوحنس 14 6 5 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلن تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10 1 28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهو اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوفتا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن مني ون ودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لما انا يسوس قبولك الي سرحي فصون جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبخ ختمصيا سماينات كخون ابينا بوت حليهم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كوينيه بسم يسوس امين هيوت كازلوت ناب كريستوس اتمنت ام يوت مرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالو تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب
بالسعد تليفون وإيميل توقسنا. سلام كما يتنحكم كبرات تخطات المدبنة متحق نسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبل كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زعاته وانتظر قحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قلوا سير بعد عصر بشي إذا نبأخذكم تنقر دبدا بي نبلو دك يا قلتكم كم زين بب كبروا أبلو دك يا إذا نبرت كا أباكم كم تن بب كبروا إزميلو مقدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوات متان كمتصح اب تحت زلا اب يوتيوب اب بوست نحنشو منكم اعطيكم يس اب تحت دولو زيابير سمسك سبسكرايب تبقيح ملك طوقوا باقو احمد صاكم كحبركم مالت اب غنا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاع طوقوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تبارخوا.